وتعود فكرة البطل المستحيل إلى القرن السادس عشر، حيث تستخدم كعنصر جذب كونها من التحفيات والانتيكات الفريدة من نوعها. أنا أتميز بأنه أنا أدخل أشياء مستحيلة، يعني ما يعقلها العقل أنه هي تدخل، مثل بلايس الحديد، مثل الكرسي الخشبي اللي طولت فيه، استغرق من عندي وقت، أخذ من عندي 20 يوم بالعمل. بموهبته الفطرية وإصراره حطم الشاب محمد النظريات والحسابات بعد أن أبدع بصناعة هذه النماذج المميزة من الزجاجات الفارغة. لبرنامج صباح الخير يا عراق، سين جوراني، الناصرية.